بسم أبون ودن منفس قدسن حدا أملاخ آمين. كما يحضركم نجزابير بيت السب جابير أملاخنا سمسكنا يخون عبادات المينا نزمعت زياو سيخوس لزحبنا جونا أملاخ نمسكنا نبيت جزابير نخيد مسؤولوني تحقوس كيزولنا الأملاخ تسفى قبر كلها نتحقوسنا خنهلو نايلوم معنتي سبكة وانجيل أرسطو توهي وزلو زي صدق حدقات زبلي زي صدق انتاي زي صدق حدقات تم بقس حسب كامنا يقبر هواريات مراف أساس سلسة كف قدي سلسان شومونتنك سب سلسان تشاعتن زلو إيو كن من أبتمرت مخانا جن إز ألزي نامي جمريا سومن ناي زمنا السوريو بمسارة سرعات قدس بتكسان ندمة كاب حدار شدشتك سب تحساس شدشت زلو زمنا استمرو إيو زبهال مالتي زمن استمرو حدا عبي زمنيو أو وشت لما نؤسان زخونو زمنات كهلو ويا مالتيو زي جمرلو ألات فلت كوانت خنا زود قالو ألات كن فلت أيقونان نتي بدحري زلو زمن السبكة زبهالنا شو عتم عالتي كمل لا تران كمل سلازخل زمن السبكة انت دعوي حدو تان معلتات ناب زمن استمرو سلازعتوا معلتات كلها وتخلي مالتيو نتخبزحن كوحدة زجبر دما أتي بقال إلياس أبي كم زوال نسيز وسنا مالتيو سلازي زمن أستمر دما مستي أبكر الناس بين نازلو صوم نبيات أنت بهالأوبر لا بيجبري مالتي درارة بيو سلازي بزح جزء خدرارة بكل دما أتي أدهوبنا بحدا وجاني زازي إمو صوم نبيات سلازلو أتي ناي زمن أستمر دما خنقوس يزي كنا ويدما زمن أصلا رأس لزخانة نايس أمنا قرد ما خنقوسي زي كونس نخلتيو اتزقبا أدهوبو وهابو خمزلو نقر ما قدنا متكاسو أزيا قداسي مالتي أستمرو اجزيابير عبي خبرن أدهوبون زهوبو أقل قلوتي مغنياتو أستمرو ويدما مسرح مستمهار حد خافتي توراسي بحرين أملاخن قبر أملاخن مخانيو على أملاخ زنقرنا مالتي سلازي لما قويتنان من حنان يسوس كريستوس أبزا مدرزيا يقلقلولو أبزا نبرا كابت بزو حسمات بزو حزبين تايل سوا عنيرو ممهري لو يسوا خمز نبرا إنا خنردان خل وانجيلات كلو نحرينا دما قويتنا يسوس كريستوس زمهري سلازي قويتا أفغدو إنا خده يمهرن يسبخن كمز نبرا سلازي دما بزو حزبي ممهر إلي سوا خمز نبرا سلازي ازي مسرح استمرو مسرح ممهر حدا خافتي كوجوسا زيبلو أبي أقالبون أدهوبن كوهاب زلو قداي مخانو كابز خنردان خل مالتي ودسان هوارياتون حرينايو أسر قويتهم تختيلهم تزبزح أقلقلتهم أم مسرح مسمهار زتكور خمز نبر خنردان خل أبولي كدان زنبرو أقلقلتنا أجزي أبيهر نبيات كونو ولا أتوم كلهم توم كانت أبرسيت زنبرو نبيت مقدس أقلقلت سفيح شفنا زلو ناي مسرح ممهار أقلقلوت كم زنبروم كنردان خلينا مالتي سلازي قويتنان من حنان يسوس كريستوس أبزا مدرزي أبزا مسألو تزعبه كفال أقلقلوتو أسمرو ترانيرو قدسان هوارياتون زوزح كفال أقلقلوتهم أسمرو نحرنيرو أبولي كدان كينان نحريناون نبيات كوانا خلهم أو زنبرو كانت مسرح مستمهار كان دخفال أقلقلوتهم تراغيرمو إذا أمنا مودة أتازمن زلا بيت كريستيان أسر قويتاء أسر توم نبي كريستيان مسرة زخانو نبياتن حوارياتن تختيلا نزناي مسرح استمرو عبي أقالبو عبي أدهو بخت قبرو اللو خمزلو أينا خنردان خل مالتي بزح جزيه خمزاروبو سبكت نقوان زخون تامي خاطر أخبرلو تمرتقن امنت كان خطاس إنه بفلا يدمانا أملاخ دما بزقبا فليتكات زقبا فرهاتن تزقبا أملوخو نخطوبو يحق زكاي مالتي سلازي زمن أستمرون ترى بهيلو بزعبا أستمرو أقداسي مخانو كوجوس زيولو أقلقلوت مخانو نمردا استسرع نؤس ويدما حدا كفال ناي زماني مالتيو كافتي ناي عمتا جز نزعل زناي قدوس يارة تسرع لزولو مزمور تدارينا يدما يتذكيرو زبل كوينو እግዚአብሔር ኃጢአትና ንኸይ ዝክር ወይ ድማ ኃጢአትና ስለዘይ ዘከረ ንእግዚአብሔር ትዝግብኦ ምስጋና ክነቦ ከም ዘለና ዘስተምህር ትሕዝቶ ዘሎ ማለት እዩ እቲ ናይ መዝሙር ዳዊት ስብከታት እንድሕሪናዮም ክልተ ኣማራጺ ተዋሂብና ዘሎ
እግዚአብሔር ኃጢአትና ከይዝክር ምልማን ወይ ድማ ምሕጽንታ ዘለውን ከምኡ ድማ እግዚአብሔር ኣብ ቅድሚ ብንስሓ ብምቕራብና ንኃጢአትና ብዘይ ምዝካሩ ድማ ንዕኡ ዘመስግን መልእኽቲ ዘለዎ ኮይኑ ኢና ንረኽቦ እቲ ኣብ ጸሎት ኮለና ዘንበብናዮ ናይ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 6 ካብ ፈቅዲ 1 ክሳብ ፈቅዲ 15 ድሕሪናዮ ድማ በደልና ሕደገልና ዝብል ጸሎት ዘካተተ ከምኡ ድማ ኃጢአት ንመን ከም ዝሕደገሉ ኃጢአት ክሕደገልና እንተዳ ኮይኑ ኣብ ከመይ ዝኣመሰለ ኩነታት ክንህሉ ኣሎና ዝብል መልእኽቲ ዘለዎ ኮይኑ ኢና ንረኽቦ ማለት እዩ ናይ ሮሜ ምዕራፍ 5 ፈቅዲ 10 ክሳብ 21 እንተዳሪና ድማ እግዚአብሔር ብኸመይ بكريستوس غيرو حاتياتنا أرحيقو صدقو دما خمزة قلبنا صدقو خمزة البسلنا زي السمهر تحسو زلو ايو اتناي قدام يملغت يوحنس مراف حمشته كالفود عساس لستجاميرو كساب إسران حدن زلو دما نموت زيبسحن نموت زيبسحن حاتيات كم زلو حدقا زيركبو لحاتياتن حدقا زيركبو لحاتياتن كم زلو زي السمهر ملغت زلو ايو إذن أيلو معنتي ملغتنا توسيل لزلونا يقبر هواريات مراف عساس سلسته كاب فقد سلسان شمونتن كساب 4 سلستن زلون دحرينا يو حدقت حاتيات بكريستوس راي كم زركب زقلص هوريا قدوس باولوس زي السمهارو تمرتي مالتي ስለዚህ ኣብዚ ኩሉ ሓቅታት እዚ 4 ናይ ሓድሽ ኪዳን ንባባት ኮነ እዚ ናይ መዝሙር ዳዊት ስብከትን ኩሉ ኣጉመታቲና እቲ ቀንዲ ማእከላይ ሓሳብ ዘሎ ብዛዕባ ንስሓን ስርየት ሓጢያትን ዘመልክት እዩ ስለዚ ካብዛ ናይ ዘመን ኣስተምህሮ ዓባይ ማለት ዛ ሰሙ እዚኣ ንኡስ ክፋል ዘመን ወሲድና ዘመነ ስርየት እንተበልናውን ብዙሕ ካብቲ መልእክቲ ዝረሓቐስ ኣይኮነን ማለት እዩ ብዙሕ ግዜ ናብ ዕድጊ ክንከይድ ከለና ናብነት ናብ ዝኾነ ሾፒን ክንከይድ ከለና ዓቢ ምጉዳል ዋጋ እንተዳሪና ዋላ ዘይመደብናዮ ዘይሓሰብናዮ እንታይ ንገብርና ንገዚና ማለት እዩ ክንደይ ዝኣክል ዋጋ እዩ ጎዲሉ ዘሎ ንዑ ኣብ ግምት እቲና ምናልባሽ ሓደ ግዜ ከልየኒ ይኽእል እዩ ሓደ ግዜ ንገለ ዕላማ ክትቀመሉ ይኽእል ኢልና ዋላ ዘይመደብናያን ዘይሓሰብናዮ ንብረት እንታይ ንገብርና ንገዚና ኣይኮነን ድዩ ናብነት ብላክ ፍራይዴ ዝበሃል መፀና ኣሎ ብዙሕ ሰብ ይጻደፍ ማለት እዩ ገና ካብ ሰዓት 6 ጀሚሩ ፍርቂ ለይቲ ንዝኽፈት 6 ሰዓት ተሰሪዓው የምስል ማለት እዩ ምክንያቱ ብዙሕ ዋጋ ናይ ምቕናስ ስለ ዘሎ ተባሂሉ ብዙሕ ውዕውዕ ስለ ዝግበረሉ እዩ ማለት እዩ ምናልባሽ ብዙሕ ክቡር ዝኣመሰለ ንብረት ኣብ ከምኡ ክንረኽቦ ንኽእል ኢና እዚ ሕድገት ሓጢያት ዝብል ኣምር ናይ ሎማዓንቲ ኣርእስትና ግን ኣብ መሸጣ ዝርከብ ጉዳይ ኣይኮነን ማለት እዩ ምናልባሽ ዝተፈላለዩ ሸየጥቲ ዓቢ ምጉዳል ዋጋ ዳኣሎም ዝገብሩ እምበር ብጥራይ ዝህበካ ንብረት የለን ማለት እዩ እዚ ናይ ሕድገት ሓጢያት ኣምር ግን እግዚአብሔር ዓቢ ናይ ምጉዳል ዋጋ ኣይኮነን ገይሩ እንታይ ደኣ ካብቲ ንምፍጣርና ዘውፅኦ ፀዓት ዘውፅኦ ዝኸበረ ነገር ዝተዓፃፀፈ ክብሪ ብዘለዎ መንገዲ እዩ ካብቲ ዝነበርናዮ ዓዘቕቲ ናይ ሓጢያት ካብቲ ፅበየና ዝነበረ ዘለኣለማዊ ሞት እንታይ ገይርና ተሻይጥና ዓዲግና ንብል ዘለና ማለት እዩ ስለዚ ሙሉእ ዋጋ ከፊሉ እዩ ኣድሒነና እምበር ከምቲ ኩሉ ግዜ ኣብ ዝተፈላለዩ ኦኬዥን ዓቢ ምቕናስ ዋጋ ዝበሃል ከምኡ ዘይምዃኑ ምርዳእ ኣዝዩ ኣገዳሲ ማለት እዩ ስለዚ ናይ ሎማዓንቲ ኣርእስትና ከምቲ ኣቐዲመ ዝገለጽክዎ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ግብረ ሃዋርያት ተቐይስዎ ከም ዘሎ ግብረ ሃዋርያት ምዕራፍ 13 ካብ 38 ዘሎ እዩ ካብዚ መሪሕ ጠቕስና ዝገን ሃዋርያ ጳውሎስ ከመሓላልፎ ዝደለየ መልእኽቲ እንታይ እዩ ጽድቅን ሕድገት ሓጢያትን ብኸመይ እዩ ዝዛመድ ዝብል መልእኽቲ ዘለዎ ማለት እዩ ናብቲ ድሕረ ባይታ መልስ ኢልና እንድሕር ከይና ሃዋርያ ጳውሎስ ናብቶም ኣብ አንጾኪያ ናይ ሕጂ ሃገረ ቱርኪ ናብ ዝነበሩ ኣመንቲ ኣብ ቤት ጸሎት ኮይኖም ይግልገሉ ንዝነበሩ ንዖም ዝተዛረቦ መልእኽቲ እዩ እዚኦም ኣይሁዳውያን እዮም እቲ ኣይሁዳዊ እምነት ዝኽተሉ ሰባት እዮም ኣይሁዳውነት ድማ ካብቲ እግዚአብሔር ብሙሴ ኣቢሉ ዝሃቦም ሕጊ ኦሪት ንዕኡ ዝኽተሉ ንዑ መሰረት ዝገበረ ሃይማኖት ከም ዝነበሮም ኢና ክንርዳእ ንኽእል ሕጊ ኦሪት ድማ ይትረፍ ብፍጽምና ኣምላኽ እንታይ ዝብል ኣብታ ናይ ከረን ስብከት ከምቲ ሰማያዊ ኣቦኹም ፍጽም ዝኾነ ንስኻትኩም ድማ ፍጽማትኩም እያ ትብል ኣብ ብሉይ ኪዳን እውን ፍጽምና ኣምላኽ ዝፅበ ነይሩ ማለት እዩ እቲ ናቱ ስታንዳርድስ ኣይጎደለን ዘሎ ስለዚ ኣይሁዳውያን ብሕጊ ኦሪት ኢና ንምራሕ ክብሉ ከለዉ ነቲ ሕጊ ኦሪት ብፍጽምና ክፍጽምዎ ክእዘዝዎ ነይርዎ ማለት እዩ ግን
حق أريد كلها نخم نرد أرنما يترف كن في السماس نخنم ببون بتعمل زخبت ملأختي أم بيب كون نتحسب نخترد نخترد برادما عزي خبير مخاني نخن ردان نخل مالتي قدوس بيترس ون أبتنا قدام يجوب عنا يرساليم بنصر جليس أو خمزلو قبر هوارات مرافع 15 فقدي 10 حدا تايبلنا انبارسك حجي نتي أبوتاتنا نحنان كنصرو زي كألنا أرعت ترعت باهل زلوت حق أوريت مالتي أبكسر دك أمزامور بمنباركم سلامنتين أملاخ تفتنوه نحنا يبلالو أهداوين مالتيو كم آتوم زبحال زلو توم أحزابيهم بسأقا قويتانا يسوس كروسوس كم ندحن أمنا لنا حق أوريت بمختال حق أوريت بمفسام زي كونس انتاي دا بسأقا قويتانان مدحنان يسوس كروسوسينا ندحن اندحر بحق أوريت كندحن بحق أوريت دما بكن مجزيابيه قبلات كنكون نسعر نقادل انتدا حالينا دما نسب زي كونس نعملاه نفتنو لنا نعملاه انتاي نقبرو لنا نفتنو لنا نتن مدحنا حدقات حديات نمركاب زخفولو كبيد واقاس انتاي نقبرو لنا مالت عشش نبلو لنا زبل ملغتي ايو زبنا زلو مالت سلازي بيتروس ودسب بحق أوريد كتصدق كم زي كالتراي زي كونه كوم ممهارو كوم مفتان دما نأملاخ مفتتان مخانو إيو أنا تصيرو أغميت وزلو مالتي سلازي نزي ندحنتنا خبال اكزيابير ربو اكزيابير وال اكزيابير منفس قدس كلهم نناتهم أمدحنا إجام اللهم نناتهم قبري اللهم مالتي سلازي نزا عبي قبر زين إغنا اندحر أنس بحق أوريد ويدما حقي بمفصامي يبقى مجزيابير قبول كخون زخيل حرقات حاتيات كركب زخيل انت رأي الناس نتجزيابيه زدالو مدحان كم من عاقيد حسام مالتي أمو حق ده أنا متى توهيب أقدم كوك زيابير أفاوز خونة إزاز هي بنيريو أدامن هيوانن أبغنت إيدن كنوبر خلوسي بصحف دا يكون نمبر حق لبونا اللوم أفاوز خونة إزاز دم اللوم دحري مركون 430 عمد دما بمسي أبيلن ما حق أوريت هيبوام سلازي إذا حق أوريت إذا من تاي توهيبوام أب قدوس باولوس أب غلاطيا مراب 3 فرع 10 انتاي له حق أوريت بسر حاتيات استوسخه قصع مخانو مالتي كم قصع دا على توهيب دا انبر نمصلا خم زي كونه انتاي زول تقال حق دا ان من تاي مصه اتي تسفاس توهاب زرئي مالت يسوع كسا ازمص حاتيات انتاي كم زخونه كغلص استوسخه امبار حقي نتبع املاخ توهاب تسفارو مصارورتيو يا ايفالون هياو كغبر زخيل حق توهيب نيرو انت زخونسي برغص صدقي بحق مخونه نيرو اتي بإيسوس كريستوس بمان زركب ناي صدق تسفا نتوم زامنو طراي من تخوهاب قدوس مصحف كل عالم اب تحت السلطان حاتيات كم زخونه بحق غيرو غلصه اذا امنت زيا قدمي ممصا نسخ ساعه غهاد እና ተጸበና اب تحت حق تعاصينا نحلو نبرنا بلنا غلاطيا مراب 3 خافر 10 اب تخلاي ترغم مالتي ስለዚህ እቲ ሕግን እቲ ተስፋን ትነቦና አብርሃም استوهب التسفى مصارفت يكونن بلنالو كالاي دما مدحان صدقي بحق اوريت انتزخون يرسي كريستوس امن منتاي مولاد منتاي كننا مسقل مومات ادلي زبليو حساب زبنا زلو مالتي اتحقس هياو زغبر انتزنبر حدقت حاتيات كنرخبولو زخلنا انتزنبر كالاي تسفى موهاب ايمدلين يرو مالتي اب نبي حزقيالون انتاي زبل قالالو مسناي ازي اناون صبو زي كونه تزاز بهيوت كنبرل ويدما خصدقلو زي كالوم فردتاتن تزازاتن حبكم يلو غليصنالو اب حزقيال مراف 10 فدسان 5 ስለዚህ አይሁድ بفلاي مالتيو تي حفاش زلما اب زخونه بيت امنت كيدو كاب ክርስትና ወጻ ዘሎ اب እግዚአብሔር قبول كتكون تداخونكا اذن تنغبر زبل الله مالتي ስለዚህ መጽሐፍ ቅዱስና ድማ ሐዲስ ኪዳን ቡሊ ኪዳን ተባሃሊ ፈላላይ አብ ሐዲስ ኪዳንና ነበርና በናይ ቡሊ ኪዳን ትእዛዝ ክንምራሕ ብዙሕ ጊዜ ነፈቲኒና ማለት እዩ ግን ካብዙ ጠቅሲ ከም ዘንበብናዮ እቲ ሕጊ ናብ ክርስቶስ ከብጽሐና ዳሉ ተዋሂቡ ቀጻዒና ኮይኑ
نتي مننتن بحرن حاتيات بعابين ما نتنا እግዚአብሔር ባህሪ ንኽገልጸልና ዳሉ ተዋሂብ እምበር ንኸጽድቀና ከም ዘይተዋሃበ ንኸድሕነና ከም ዘይተዋሃበ ካብዚ ክንርዳእ ንኽእል ማለት እዩ ግን ኣብ ውሽጥና ድሕሪ ውድቀት ዝኣተወ ሓደ ሓጥእ ባህሪ ስለ ዘሎ እዚ ሓጥእ ባህሪ እዚ ድማ ናብቲ ጽድቂ ኣምላኽ ክንረኽበሉ ዘኽእለና እግዚአብሔር ዘዳለዎ ሕድገት ሓጢኣት ዘይኮነስ ገለ ነገር ክንገብር ከም ዘለና እዩ ዝደርኸና ማለት እዩ ግን ሓጥእ ባህሪ ድማ ናብ ጽድቂ ካብጽሓና ኣይክእልኒ ማለት እዩ ሐዋርያ ጳውሎስ ብዛዕባ ሕግን ሓጢኣትን ተመላላእትን ተላፈንትን ምዃኑ ክጠቅስ ከሎ ኣብ ሮሜ ምዕራፍ 7 ፍቕዲ 4-13 እንታይ ዝብል ኣሕዋቴ ከምኡ ድማ ንስኻትኩም ንኣምላኽ ፍረ ምእንቲ ክንፈሪ ንኻልእ ማለት ነቲ ካብ ሙታት ዝተንስአ ክርስቶስ ክትኮኑ ብስጋ ክርስቶስ ካብቲ ሕጊ ሞትኩም ኣብ ንብረት ስጋ ከለና ንሞት ዝኾን ፍረ ክፈሪ ብሕጊ ተነቓኒቑ ኣብ ኣካላትና ትምኒት ሓጢኣት ይዓይ ነበረ ሕጂ ግና ብኣረጊት ናይ ጽሑፍ ሕጊ ኣነባብራ ዘይኮነስ بحدش منفساوي هوت كنجلجل كابتي أسيرنا زنبرة حجي مويتنا كاو تفتحنا انتهي داخن ولينا يتحجوا حتياتيو يا أي فالون بزي حج جنان حتيات أي مفلت كونيره نبنت أيتمنى أنت زبل حج تزين برسي ممناي حتيات مخانو أي مفلت نيان مالتي أي تسرع زبل حجي أنت زي هلون يروت مسرعسي انتهي مخنن حتيات أي مخنن مالتي ስለዚህ እቲ ሕግ ምህላው ነቲ ሓጢኣት እንታይ ዝገብሮ ዝያዳ እዩ ዘጉልሆ ዝያዳ እዩ ድማ ዝገልጾ ማለት እዩ ሓጢኣት ብዘይ ሕግ ሞት እዩ ሓጢኣት ግና ነቲ ትእዛዝ ከም ምኽንያት እናተጠቐመ ኩሉ ክፉእ ትምኒት ኣለዓለለይ ቀደም ሕጊ ከይተዋሃበ ከሎ ኣነ ህያው ነበርኩ ትእዛዝ ምስ መፀ ግና ሓጢኣት ህያው ኮነ ኣነ ከዓ ሞትኩ እቲ ህይወት ዘምፅእ ዝተዋሃበ ትእዛዝ ንኣይ ሞት ኮነኒ حاتيات مخنيات رغيب بتأزاز أسحاتني بوون قتلني حاتيات مخانو من تخجلس بتسناي غيرو موت همس علي إذا حاتيات بمخنيات تأزاز فصم حاتيات كم زخنة من تخجلس يوم كابزي خمن ردو حقي مننتني حاتيات كجلس انبر كصدق كم زي توهابه مالتي حاتيات انتهي مخانو بقلي زجلس مالتي مننتني حاتيات راين ما زي كونه أب حاتيات زود قدما انتاي عصبي انتاي مقدرة كم زي صبيو عصب حاتيات انتاي مخانو دما بقلس ايو تحقي زنقرة كامالتي نحقي حدقين يا مخانو انتايو ندحري تماليسكا خطأريت خلنيها أب كمبيوتر زخونا سرع سريحنا ندحري تماليسنا ايديت كنقبرنا خلينا يكون عندي حققن نتي استقاقا خايو جيغاي تردي إن الله زخفلك واقا خيفيلس كأريء ولا أنت دعينا كان أريء أيفكرناني محرد ما أيفكرني أنت هاي سبي أبيت فرد خيلسي وبركز زاجا بنزي أفس إيمان الرجن كأريء أنت دعيلو جبنا مخانو أمسكرو دعلو مساعد زهوبنبر حرا كده أريء أيبلوني نايبولي كدان حق دما اتحاتيات انتاي مخانو اجهدو صعبين حاتيات دما انتاي مخانو بزغبا اي زغل صلك هذا امبر كصدقنا نو املاك قربنا مالت حدقت حاتيات كوهبنا استوهب سلا زي نبره حقي زيت وهبو علامه زيت وهبو نجر اب هيوتنا خفصم دما ايكلني مالت نابنت كصدقنا انت زيت وهيبنا حاتياتنا خغلص راين حتى وهيبنا حاتياتنا راي خغلصنا زخل امبر كصدقنا حدقت حاتيات كوهبنا نايكلنيو كومنت زخون يرزم كلهم نايبولي كيدان كابونا ابراهام جميرو نبل كلهم توم صارقانا تبايلم زلو سلمتاي دا نفسيول كيدم سلمتاي كريستوس دحرموتو نفسيول كيدو كاو خوص امادليدا مخنياتو ابولي كيدان زنبرو ولا توم صارقانا زبحالو حقي بمفصام كدحنو كصدقو يخلو اينبرون مالتي نابنت نايبولي كدان دحرينايو حاتيات زغبرسب مسواتي بغيديو استفلال انسسا حيزو مسخلو تكاهن مجمريا نتحات تباهيل زلو سب ايدو ابتي غنشل كنبريز نغر نيرو سلاز حاتيات نابي حلفالو مالتي نافت انسسا حلفالو انسسا دما حاتياتنيا خوينو يقصرالو دحري دما انسسان تايغبر حاتياتنيا سلازخونه حاتيات غبر نفس دما مو سلازغبا ات انسسا يموت اب كندي اتسبي بجاز خون زلو ازي
ተምሳሌት ወይ ድማ ምሳሌያዊ ናይቲ ብክርስቶስ ኣብ ሓድሽ ኪዳን ዝፍጸም ናይ መስቀል ውዕለት ምዃኑ ኢና ክንርዳእ ንኽእል ማለት እዩ ድሕሪ ዘለና ሕቶ ሕጊ ከጸድቕ ዘይክእል እንተ ኮይኑ ደኣ ክርስቶስ ብኸመይ ይኸጽድቐና ሕጊ ከጽድቐና ዘይክእል እንተ ደኣ ኮይኑ ክርስቶስ ብኸመይ ይኸጽድቐና ሕጊ ነቲ ሓቀኛ መልክዕን ሳዕቤን ናይ ሓጢኣት ይገልጽ ካበልናዮ ነቲ ናይ ክርስቶስ ኣድላይነት ድማ የጉልሕ እዩ ምክንያቱ ንኣብነት ኣብ ብጸልማት ክንሰርሕ ጸኒሕና ናብ ብርሃን ምስ ወጻና ክዳውንትናን ገጽናን ኩሉ ኣካላትና ማዕረኽንደ ይረስሑ ከም ዘሎ ኣብ ፀሓይዲ ወይ ኣብ መስትያት መጺና ምስ ረኣናሲ እቲ መስትያት ማዕረኽንደ ይረስሕና ከም ዘለና እንድሕር ገሊጽልና ንኽንሕጸብ እዩ ድርኺ ዝፈጥረልና ኣይኮነን ድዩ ከምኡ ድማ ሕጊ ማዕረኽንደይ ወዲቕና ከም ዘለና ካብቲ ስታንዳርድ ናይ ኣምላኽ ርሒቕና ከም ዘለና እንተ ደኣ ፈሊጥና እሞ ከዓ ነቲ ርሒቕናዮ ዘለና ጋግ ናብ ኣምላኽ ንኽንቀርብ ብቕልጽምና ብሓይልና ዘይንኽእል ምዃንና ፈሊጥና ካልእ መድሓኒ ካልእ ደጋፊ ካልእ ክረድኣና ዝኽእል ሃሰስ ንኽንብል ደኣሉ ምኽንያት ዝኾነና ዳ እምበር ባዕሉ እቲ ሕጊ እንታይ ክገብረና ይክእልኒ ከቕርበና ይክእልኒ ማለት እዩ ስለዚ እቲ ሓጢኣት ማዕረኽንደይ ወዲቕና ከም ዘለና ናይቲ ውድቀትና ድማ ሳዕቤንን ሕሰምን ማዕረኽንደይ ከቢድ ምዃኑ እንተ ደኣ ገሊጽልና መድሓኒ ከም ዘድልየና ደጋፊ ከም ዘድልየና ረዳኢ ከም ዘድልየና ይገልጸልና ኣሎ ስለዚ ደፊኡ ናበይ ዘምጻና ናብ ክርስቶስ ዘምጻና ማለት እዩ እቲ ቅድሚ ምስራት ዓለም እግዚኣብሔር ንጽቡቕና ዝመኽረን ዝሓሰበን እውን ኣዳምን ሔዋንን ምስ ወደቑ ብቐጥታ ሽዑ እንታይ ገይርሎም ተስፋ ያትሎም ደበሎ ገይሮ ከደኖም ክብለና ከለኮ እቲ ደበሎ ካበይ መጽዩ ዝኾነ ዝተሓርዳ እንስሳ ኣሎ ማለት እዩ እዚ ድማ ነቲ ብክርስቶስ ኣቢሉ ዝፍጸም ናይ በጃነት መስዋዕቲ ዘመልክት ምዃኑ ኣቐዲሙ ድማ እግዚኣብሔር ተስፋ ከም ዝሃበና ዘረድእ ምዃኑ ኢና ክንርዳእ ንኽእል ማለት እዩ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ክሞት ከሎ በጃዊ ሞት እዩ ስለዚ ክርስቶስ መጀመርያ ስጋና ክለብስ ነይርዎ ክርስቶስ ማለት ድማ ብስጋ ዝተገልጸ ኣምላኽ ማለት እዩ እቲ መለኮሲ ስጋ ለቢሱ ኣብ ማእኸልና ተገሊጹ ስለዚ ኣብ ክንዳና መስቀል ክመውት ከሎ እቲ ሞቱ ማዕረ ዋጋ ናይ ኣምላኽነቱ እዩ ዘለዎ ማለት ማዕረ ክብሪ እዩ ዘለዎ ስለዚ ካብ ኣዳም ጀሚሩ ክሳት ናይ መወዳእታ ዓለም ዝህሉ ሰብ ናይ ኩሎም ኣብዛ ዓለም እዚኣ ዝነበሩ ሰባት ሞት ተደማሚሩ ክንዲ ናይ ክርስቶስ ሞት ክመጽእ ኣይክእልኒ ምክንያቱ እቲ መለኮታዊ ክብሪ ዘለዎ እዩ እዞም እኩባት ህዝቢ ዓለም ግን ሰባት ኢና ማለት እዩ ስለዚ እቲ ናይ ክርስቶስ ሞትን እቲ ናይ ህዝቢ ዓለም ሞትን ክነጻጸር ከሎ ልክዕ ከም ንጣማይ ኣብ ውቅያኖስ እውን ክንብሎ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ኢየሱስ ካብ ሓጢኣትን ዓስቢ ሓጢኣትን ከድሕነና ከም ዝሞተ እዚ ድማ እቲ ዓስቢ ሞት ድማ ዘለኣለማዊት ምዃኑ ካብዚ ዘለኣለማዊ ሞት ድማ በቲ ክርስቶስ ንዓና ሓራ ንምውፃእ ንሕና ክንሞቶ ዝግባአና ሞት ኣብ ክንዳና ከም ዝሞተ ኣሚንና ኢና እታ ሕድገት ሓጢኣት ክንረክብ ንኽእል እዩ ዝብለና ዘሎ ማለት እታ መዋፅኦ ክርስቶስ ኣብ ክንዳና ከም ዝሞተ ኣሚንና ኣብ ቅድሚ እግዚኣብሔር ብንስሓ ምቕራብ እሳያታ ሕድገት ሓጢኣት ወይ ድማ እታ ምድሓን ትበሃል ዘላ እግዚኣብሔር ኣቦ ንመስዋዕቲ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ተቐቢልዎ እዩ ስለዚ ነቶም ዝኣምኑ ዘበሉ ድማ እግዚኣብሔር እንታይ ገብሮ ማለት እዩ ይቕበሎም እግዚአብሔር መሐረ ስለዝኾነ ጥራይ አይኮነን ዝቕበሎም እንታይ ዳ በጃ ኃጢአትና ዝተኸፍለ መስዋዕት ስለዘሎ ማለት ስለዚህ ደህነ ሰብ ሕድገት ኃጢአት በመርካብ ከም ዝመጽእ ኣብ ቃል አምላክ ብንጹር ተቀሚጥሎ ማለት እዩ አሞን ጎጽድቅን ድህነትን ወይ ድማ ጽድቅና ድህነትና ናብቲ ኣብ ክርስቶስ ዝርከብ ሕድገት ኃጢአት መኻኑ ዝጠቅስ ብዙሕ ዝበለ ጥቅስታት ኣሎ ሕልፍ ኢለ ገለ ኸንብብ እያ እዚ ምእንቲ ብዙሓት ንሕድገት ኃጢአት ዝፈስ ዘሎ ናይ ሓድሽ ኪዳን ደመ እዩ ኢልሎ ጎይታ ኣብ ወንጌል ማቴዎስ 26:28 بسمو خا نسحان حدقت حاتياتن كاب يرسالم جميرو أب كل محزاب كسبخ صحفيو تنا مجمريان يقويتا سبكت تنا مجمريان يقدس يوحنا سبكت تنا مجمريان هواريا سبكت ندحرين يخلو تنسح زبرينيرو من قسم أملاك قريب الله ما تنسحو أفضل من تايبلنا الله بسمو خا نسحان حدقت حاتياتن كاب يرسالم جميرو خساب كل محزاب كسبخ صحفي لنا الله نايقبر هواريات مراف كلتا فلسالسان شمونتن اتا بيت كريستيان مستولدت مالت منفس قدوس هواريات دكو مزامرت مستقبلو
تأفتنا مجمريا سبكتم تايلمالو مبارس كحاتياتكم أنت خدم سسلكم كابجز إجزابير كنا زمن عرفت من تانك مسألكم نتنا أخذكم تحري يسوع كريستوس ما خسدلكم سي تايقبروا تنصحوا زبل ملأختي نرمالتي بوز أمن زبل بسمو حدقت حاتيات كم زركب كلهم نبيات مسكروا له قبرها ورد عصرت فدر عن سلستن أب إفسن معرف حدث قد شوعتهم لما قولسيح معرف حدث قد عصرت ربعتون بقو بدمو مدحان مالت إلو حدقت حاتيات اللونا إلنا اللو مالتي نالباش تناي حقي بأمنت كتاوصف في الدنيا نابنت كلها ناس أبصراحة وإلنا لنا منبل نحسب في الله بتما ودات غير خمسل سعرخنا عصد صنيحنا بتعميد النفاس الماسل زنبره دورونا كراونتنا چغرونا كلنتنا حمد كوينا لنا نبل امسيات مسينا مسقربنا مسيات بتعم قنيه اي دخيم الله كيسمعوا إلو أشال يقبرني كم تزل خاي زريكا ولا ساعات دوبل تسكي في صغيرة نجاري لن مالتي نتحقق خمسة لا تأيو زقل سلكا اتصاقوا مجن مسيات ولا حنت أحق زكاني نتازل خاي أبرس خانت يالله جز خانت يالله أكراونت خانت يالله كم زلوا إذا هدل كذا أمبر منهم صغيرة نجاري لن مالتي فلا إنما تناتو ريزولوشن هاي ترى بزنس أرى من قدي أمنتاي كنتات كم زلخا يرد أكاد أمبر ولا حنتجن أحيق زكاني كابت زلخا يختوس تداخونكا كسر تداخونكا جن مسيات زي كنا بدحري زلكا أنتاي زلكا سامنان ما ينزلكا مالتي كم بدما حقي أبي كنتات كم زلنا بغن أن بزي زخنة negotiation كم تزلخا يزريكا مالتي سرت العليقة سري كايز ولا كمالتي كيس معيلو ولا حنتي زما حيش نجار يقولون مالتي تدخم جن انتاي حقي كابتي زلنا يو عزات خوص أنا جنا يكلني سلازم لك خمت مسيات بمرأي كتنس خم زي تخيل ما ينسمنا كم زلينا حقي أمبيبنا حق تردينا لما حياتنا كنس أنت داخلنا حدقت حياتنا ركم تداخلنا نابتي خنصحنا زخيل كلا أكلنا هنكينا من ناب كريستوس مالتي كريستوس تعمسك أزجبره السيو تبجاوي مسوات السيو خنصحنا ناب أملاح دماء كقربنا زخيل مالتي قدسان هواريات بسأجا يخم زرحانكم بخرصوص هنا نصدق قبل خلوقن انتهى مالتي صدق انتهى مالتي سأجا انتهى مالتي نابلاش قلت أستاذ كان البب إفسون معرف كلته فقد حمشتن شمنتن نحنا ببدلنا موتات كل ناس مس كريستوس هيوان جبرنا بس أجائكم زدحنكم حدا كخيم بكعسي كاب جبر أيكونا نمو بأمنة بس أجائكم زدحنكم زخاء وبيت أملاخين بر كابخاتكم أيكونا قلاتي أخلت عصر شدشتن ما سب أمنة بيسوس كريستوس بر بجبر حق خمزيس أدى كافلتنا جنا كل سجا بجبر حق زيس أدى سلزخانة نحنا خا بجبر حق زي كونس بأمنة بكريستوس من تنصدق بكريستوس يسوع آمنا إلنا الله جبر هذا أسرت هذا نحناس كما تعتم دعاء بسأجا قيتنا يسوع كم ندحن نأمنا لنا كلنا نأمنا لنا أتوزلا رومية 3:24 نما بتي بيسوع كريستوس ركب بجام حلاف بخمو بسأجو يسأر قبلنا الله سلازي نزنا يكرسان هوارات ملتنا هنرد عن الجمرية سأجان تاي مالتيو صدق خان تاي مالتي مراي أقداسي سأجان تاي مالتي سأجا زي قبعنا نجر سريحنا ممكن نروح وزي نخل نجر بخمو كاب أملاح زوحبنا كل سأجاي تسأجا حاجة أبكل تهان مغلا نخلينا حدا حباره سأجا زبها الله إجزاء سبن زبلة أمانن زي أمانن كيف لا لأنه كلنا بمعرض ذهبنا سأجا له مالتي أثي مفتقرنا نبعلو سأجاي زي قبعنا نجر كاب أملاح بخمو استقبلنا نجري تتأنا قلبت مركبنا بسلام كنعتون كنوصل المخالنا لك أمتنا يكرن سكتي الوزل لما إجزاء نحات أنا نسأل كان بمعرض تايبهم صحيح يبرق الله ما يدم ما يزن بالله ميلنا الله فليز بلد سأجاد مخالة الله مالت إزي نعم أنت ترايز وحاب نطول بأمنة مس إجزاء أركز فالسمو مدحان
ዝረኸቡ ሰባት ዝወሃብ ጸጋ ድማ ኣሎ እዩ እዛ ፍሊት ጸጋ እዚኣ ሰብ ክረክብ ተደኣ ኮይኑ ናብ እምነት ክመጽእ ኣለዎ ማለት እዩ እቲ ወህበት ጸጋ ንብሎ ስለዚ ነዚ ክልቲኡ ዘጣመረ እቲ ጸጋ ማለት እዩ ስለዚ ብዘይገድስ እንታይ እዩ ብኸምኡ ካብ ኣምላኽ ከይተገባአና ከይሰርሐና እንቕበሎ ነገር ተዳሃልዩ እዚ እንታይ ዝብለና ዘሎ ጸጋ እዩ ሓይሊ ጥዕና ኣሳልጦ ሃብቲ ኩሉ እውን ወላ ሰሪሕና ነምፃዮ ነቲ ንክንሰርሕ ዝሃበና ጥዕናን ሓይልን እግዚኣብሔር ክሳዕ ዝኾነ ሓበራዊ ጸጋ ክበሃል ከኣል ማለት እዩ ስለዚ ብጸጋ ኢና ድሒና ክንብል ከለና እግዚአብሔር ንምድሓና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ምውላዱ ጀሚሩ ክሳብ ሞቱ ዘሎ ክሳብ ምቕባሩ ዘሎ ክሳብ ትንሳኤ ዘሎ ክሳብ ዕርገቱ ክሳብ ኣብ የማን ክብሪ ኣቦ ምቕማጡ ዘሎ ኩሉ ንምድሓና ዝተኸፍለ ዋጋ እዩ ስለዚ ጸጋ ክንብል ከለና ነዚ ኩሉ ዘካተተ ምዃኑ ምርዳእ ኣዝዩ ኣገዳሲ እዩ ማለት እዩ ስለዚ ብጸጋ ኢኹም ድሒንኩም ክብለና ከሎ በዚ ድሒና ንብል ኣለና ማለት እዩ ተኻልኣይቲ ድማ እታ ጽድቂ ከንታይ እያ ጸደቐ ብዙሕ ግዜ ኣብ ማሕበራዊ ናብራና ንጥቀመላ ኢና ገረበይ ጸዲቓትለይ ንብል ኢና ክልተ ሰባት ተኻሲሶም ሓደ ሰብ ከሲሱ እንተደኣ ኸይዱ ኣይ እቲ ዳኛ ኣጽዲቑሉ ንብል ነቲ ክሱሲ ሓቂ ምዃኑ ኣርቲዕሉ ንብል ኣለና ማለት እዩ ኣብዚ መንፈሳዊ ነገር ጸደቐ ማለት እንታይ ማለት ሓጢኣት ዘይብል ወይ ከዓ ካብ ሓጢኣት ሓራ ኾነ ሓጢኣት ዘይምግባር ዘስምዕ መልእኽቲ ዘለዎ ግን ኣብ ክልተ መቒልና ክንሪኣ ንኽእል ኢና ሓደ እቲ ስታተስ እዩ ዘርእየና ምስ ኣምላኽ ዘለና ቦታናስ ኣበይ እዩ እግዚኣብሔር ተቐቢልናዶ ኣይተቐበለናን ዝገልጽ ክኸውን ከሎ ምስ ኣምላኽ ዕርቂ ፈጺሙ ዶ ኣይፈጸመን ሕድገት ሓጢኣት ረኺቡ ዶ ኣይረኸበን ንዝብል ዝገልጽ መልእኽቲ ኣለዎ እቲ ካልኣይ ድማ ቅኑዕ ዝኾነ ናብራ ምንባር እውን ዘመልክት እዩ እታ ቅኑዕ ናብራ ምንባር ግን መጀመርያ ሕድገት ሓጢኣት ከይረኸበ ሰብ ቅኑዕ ናብራ ክነብር ኣይክእል እዩ ኣምላኽ ከይተቐበሎ ከየጽደቐሉ ነቲ ብክርስቶስ ተኣመኑ ምእማን እግዚኣብሔር ዝኸብረሉ ናብራ ክነብር ኣይክእልን እዩ ስለዚ ቅደም ተኸተል ክንሕዞ ተዘይክኢልና ጸገም ክፈጥር ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ እታ ክንጸድቀላ እግዚኣብሔር ዘዳለወልና እንኮ መንገዲ ድማ እግዚኣብሔር ብሕድገት ሓጢኣት ንሓጢኣትና ይቕረ ምስ ዝብል ጥራይ እዩ ማለት እዩ ስለዚ ሕድገት ሓጢኣት ከይረኸበ ናይ ጽድቂ ነገር እንተገበረ ሰብ ሙሉእ ኣይኮነን ሓደ ሰብ ኣብ ቤት ፍርዲ ገበን ገይሩ ተኣሲሩሎ ንበሎ ንገበኑ ጭቡጥ ዝኾነ መርትዖት ስለ ዝተረኽቦ ፍርዲ ተፈሪድዎ ኣሎ ለሳይ 10 ዓመት 20 ዓመት እዚ ሰብዚ ኣብ እስር ቤት ኣብ ዝፀንሓሉ ግዜ ነቲ ዝወሃቦ ናይ ተሃድሶ ትምህርታት ብዝግባእ እንተዝከታተል ነቶም ኣብኡ ዘለው ኣብ ልዕሊኡ መዝነት ዘለዎም ሰባት ግቡእ ዝኾነ ተኣዝዞ ስለ ዝገበረ እቲ ፍርዱ ክመሓሸሉ ይኽእል እዩ ኣብታ እስር ቤት ኮይኑ ዝገብራ ነገራት ወላ ሓንቲ ነቲ ቅድሚኡ ዝገበሮ ነገር ኣይቀይሮን እዩ ምናልባሽ ክወፅእ ተደኣ ኮይኑ ካብ ላዕለዋይ ኣካል ካብቲ መራሒ ናይቲ ሃገር ናይ ምሕረት ኣዋጅ ክእወጅ ክኽእል ኣለዎ ማለት እዩ ስለዚ ንሕና ድማ ገበነኛታት ኮይንና እንገብሮ ኩሉ ግብሪ ጽድቂ ናብ እግዚኣብሔር ከቕርበና ኣይክእል መጀመርያ ሕድገት ሓጢኣት ክንረክብ ኣለና ኢና ንብል ዘለና ማለት እዩ ሕድገት ሓጢኣት ከይረኸበ ሰብ እንድሕር ናይ ጽድቂ ነገር ክገብር ተደኣ ፈቲኑ እኹል ኣይኮነን መጀመርያ ዕርቂ ካብ እግዚኣብሔር ክንቅበል ኣለና ማለት እዩ ምናልባሽ ከም ኣብነት ብዙሕ ግዜ ዝጥቀመላ ሓንቲ እንታይ ኣላ ሓደ ሰብ ገበን ይፍጽሞ ገበን ክፍጽም ከሎ ድማ ዝረኣይዎ ሰባት ኣለው ኤቪደንስ ናይ ካሜራ ኣሎ ኩሉ ናይ ዓሸራ ነገር ዝተረኽበ ሰብ ኣብ ቤት ፍርዲ ቀሪቡሲ እንታይ ክምጉት እሞ በዝን መርትዖ ዝተኣምነሉ ዲኻ እንተደኣ ተባሂሉ ካብ ምእማን ወፀ ወላ ሓንቲ ኣማራፂ የብሉን ስለዚ ናይቲ ዳኛ ናይ መጀመርያ ስራሕ እንታይ እዩ ነቲ ኤቪደንስ ተኸቲሉ ነቲ ሰብ ገበነኛ ምዃኑ ከረድኦን ከእምኖን ክኽእል ኣሎ እወ ብርግጽ እዚ ነገር እዚ ፈጺመየ ውዒለየ ኢሉ ምስ ተኣመነ ድማ ስለዚ ገበነኛ እንተደኣ ኾንካ መውፃዕትኻ ክነገረካ ኢሉ በዝን ምኽንያት መውፃዕትኻ እዚ ተባሂሉ ክንበበሉ እዩ ማለት እዩ ቅድሚ እታ ሞደሻ ምውቅዖ ግን ሓደ ሰብ መፂኡ ብርግጽ ሰብ እዚ በዲሉ ግን ኣብ ክንዲ በደሉ ኣነ ክቐፅዓሉ ንዑ ግን ሓራ ግበርዎ እንተደኣ ኢሉ ምኻት ሕጊ ዘፍቅድ ተደኣ ኮይኑ ኸሙ እንታይ ገብሮ ክእል እዮም ነቲ ገበነኛ ኮንካን ነፃ ኻይሎም ከፋንዎ ክእል እዮም ኣብ ክንዱ ግን
نتي بفقادو جبننيا خينو نتمقصعات خسكم زات وسب نعوجن بدلنيا تبهيلو نتمقصعاتي كسكم كفقدو خيليا مالتي سلازي እግዚአብሔር حدقت حاتيات حبنا مالت نتي بنصحة أبكلمي زغربنايو مقرب حاتياتنا تأمينا أبكلمي خنكرر كلنا نتي أمسك الفسادم ودو جيتنا من حنان السكر صدري እግዚአብሔር تجبرنا يقرأ يبللنا يقرأ تراجع كونس يعرق أن إنان بزلنا مالتي سلازي كريستوس أبكندنا أدا حاتياتنا سلستسكمه أبكندنا سلستقص أي እግዚአብሔር دما بمحرة تقبلنا إنان بزلنا نايمودا تارسنا صدقن دحنتن بحدقت حاتيات انتخينو قبل صدق ناي مقبارا قداس ندى أمو انتاي قبل صدقس نمنتاينا نقبر دا أمو اندحر دحنت حدقت حاتيات بمركاب بنصحة انت دا أخينو ودسب قبر زخلت زعابي قبل صدقس انتاي انت نبها انتاي بلنا بزوح أو حسابنا زمس نقر الله يكونا نحدا سب هيوت كابجا مخفالون كخون خيليو كاب حدا قاعتو صخل خان سخاب كندو سنكل كلها بزح نقر كنا مسنا خلنا قل ودسب كقبر زخل زعابي قبل صدقي نصحايو تزعابي تأمراتكو نفس غدح المرأي احنا تأمرات لنا نقص بزح نقر كل خيليو تصحفن زي تصحفن مالتي قلت زعابي أبيوتنا كفصم زخل تأمرات نايمد حان تأمراتي مالتي إذا نايمد حان تأمرات زيادة ما بنصحايا سلازي زعابي قبل صدق خنفصم نحر لنا بنصحاب كل مجابير نغرب ناين الصحا هيوتي هالونا سياتا ملوتي أملاك قبرنا زخل زعابي صقاد ما حدقت حتياتي نالواش زي نبر أورغان كابيوتنا እግዚአብሔር تأمراتها بزخانة من قدي حدش كفتر خليم اجري زي نبر اجري مشي تخلص خليم كابزخول لك زعابي انتايو حدقت حتيات مركب مغنياتو مسجار كاموت نابيوت كام مرقم نابرخت كام منقص سيطان ما نامنقص أملاك مسجار سلازه بنا مالتي سلازه حدا خابزي نزخن في السماء لزخلنا دما تنين الصحاحي وتمهلاوي كل جزء أبكن مجزي أبيهر بمدوبن بزي مدوبن كنجاجا خلنا غلطيف ناس نب أملاك كنملس مخالنا السيو أتتأمرات أبيهرنا خبز أمزخلو أمزحب قدسنا نحدا جبز فريساوين نحدا مسكين تجاون أبكن مجزي أبيهر كسر لي خمسة أربعمو عبي فللي كم زنبرم كنردان خل مالتي أتفريساوي أتي زجبرز نبرة جبرز صدق نعيو زرجيرو مالتي الشريه إذا الشر ما هبص بودي هكذا سيو مخاص أب عمد حنتي صوميا أوجت نرا أبولي كده نسوجن أب صومن كل تجزية صوم يرو موسى نابكرن زدا يقولون كابكرن دما نتحق حيز وردلون معالتا ذكيرو أب صومن كل تجزية صوم يرو نالواش إذن فريساوي هيوت نحنا زين وروح نكون نخلينا أتي جبرت صدقو مقبارو صبوا نجاري جن أبكن مجزي أبيهر عصبي خرخ بالو أبكن مجزي أبيهر قبول خون زخلو نسويلو مأمانو جن أبجزي أبيهر قبول عين برا مالتيو أتي مسكيناي تجاو جن حرينا تجاو مالتكو عمس أنيا مالتيو منياتو نروماويان وكيلو جبرز أكب سبسلز نبرة زي تعادنا جبري أبتم أحوات الناس عنه زي تعادنا رو حذر كبزنا برسبيو كم حدا عمس أنيان كم حدا كدا عين زغوص أزنا بريو انتخونا جن حاتيات تأمينو نابجزاوير كل قبل كساء زي دفر أفلو بنا حرمه نعين حتى محرني قبل كيلو مالتي سلازم نظام كل التسبازيهم عبيف للي نخد جبر مخنياز خونتهم تحق أنيا لباويت نصحة مالتي يتي قبل صدقو قصر كلها تجن حاتيات قصر كلنا نريمه سلازم نحن ما بكون مجزي أبيهر تزعبي تأمرات ناحدقت حاتيات كنرخبلو نخل نصحة مخانينا خابزي كنردا نخل مالتي سلازم مجزي أبيهر لما الزخلو كبيد وقا مدحاز خفلنا حدقت حاتيات رخيبنا مسوت عارقنا كنبريو حدثت مسدحانه حدقت حاتيات مسرخبه جن قبل صدق خفصم ناقدني مالتي بحري خاي زخون عسى من تايو زحمبس عسى متان خوني ولا عسى سلازخونه عسى سلازخونه شرخان من تاي تنفر في سماي
ጭሩ ስለዝኾነት ዋላ ጭሩ መታን ክትከውን ክርስቲያን ድማ ሰናይ ግብር ዝገብር ናይ ጽድቅ ተግባር ዝገብር ክርስቲያን ስለዝኾነ ዳእምበር ክርስቲያን መታን ክኸውን ኣይኮነን ባህሪ አምላኽ ተላቢስና ኢና እቲ ተወራስ ባህሪ አምላኽ ውሽጥና ተዳሃልዩ እዚ ባህሪ እዚ ይድርኸና እዩ ሰናይ ነገር ንኽንገብር ማለት እዩ ስለዚ እዚ ክንገብር ግን መጀመርያ ሕድገት ሓጢያት ዝረኸብና ሰባት ክንከውን ኣለና እግዚአብሔር ነዚ ሰማዕናይ ቃል ኣብ ልብና ይሕድሮ ከምቲ ዝተማሃርናዮ ድማ ምሕረት አምላኽ እንቅበል ጽድቅ አምላኽ እንቅበል ሰባት ኮይና መታን ክንርከብ ኩሉ ግዜ እዚ ናይ ንስሓ ህይወት ከህልወና እግዚአብሔር ብጸጋ ይደግፈና ጸጋ ጌታና ኢየሱስ ክርስቶስን ፍቅር አምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ምስ ኩላህና ይኹን እግዚአብሔር ባረኩም